شتے۔ گڑا چاروکاں، گپ و تران دیما روگا ہاں، نذیر ناجی ءِ گپ ہم شما گوشداشتاں۔ انچو ما ساریا گپ و تران کنگا اتوں کہ پاکستان یک نیمگیا ڈنی جیڑہانی کہ تہا پریشرائز ایں، دومی نیمگا تہی جیڑہ ہم سک باز آں۔ انچو ما ساریا گپ و تران کنگا اتاں کہ پاکستان ءِ ہرچ نیمگا اگاں بچار انت تو ہما دہشت گردی ءِ معاملات مارا گندگا کاینت، بے روزگاری، لوڈ شیڈنگ، دگہ چاگردی معاملات سک باز انت کہ پاکستان ءِ مہلوک چہ آہاں شزار انت۔ اگاں بلوچستان ءِ صورتحال ءَ بچار انت کہ اودا بھی یک انچیں جاورے کہ آ دلپدرد انت، مرچی بھی سپریم کورٹ ءَ یک رپورٹ دیما آرتا کہ اے حکومت ءِ تہا انگت تک 181 لاش دیما اتکگاں۔ مرچی چیف سیکرٹری ہم جست ءُ پد کنگ بوتا، آئی رپورٹ ءَ را ہم سپریم کورٹ ءَ رد کرتا۔ پدا کہ بلوچستان ءِ جاورانی بابت ءَ چونی ما ہر وہد ءَ پروگرام کنیں، بلے مرچی چونکہ پاکستان ءِ سرجمیں صورتحال بابت ءَ گپ ءُ تران، پدا امریکہ ءِ، پدا پاکستان ءِ وتی مرچیگیں جاور کہ سک نگیگاں۔ پدا ما چاریں کہ سندھ ءِ نیم تہا بھی انچیں مارا یک صورتحالے گندگا کیت، خاص کر کراچی تہا کہ ٹارگٹ کلنگے، اودا بھی مردم بازیں جنجالانی آماچاں۔ خیبر پختونخوا و پنجاب ءِ اگاں ساؤتھ ءَ مردم بچاری، اودا ہم دہشت گردانی یک مزنیں نیٹ ورکے مارا گندگا کیت، دہشت گردی یک مزنیں سلسلہ مارا گندگا کیت۔ پدا ما چاریں کہ امریکہ و دگہ مغربی ملک انچو ما ساری ءَ وتی مراگشانی تہا گپ ءُ تران کرتا کہ ایشانی وتی اکنامیکل انٹرسٹاں کہ آ خطہ ءِ توکا زورگ لوٹاں و دہشت گردی ءِ ہلاپ ءِ جنگ ہم یک معاشی جنگے اگاں ایشی ءَ بگوشئے تو غلط نہ بی۔ پدا ما چاریں کہ امریکہ ءِ تیور کہ استاں، آئی عزائم کہ استاں، آ بھی سجینانی دیما واضح ایں کہ امریکہ کہ مرچی دہشت گردی ءِ ہلاپ ءَ جنگ کہ بندات کرتا، دنیا ءِ مستریں دہشت گرد اگاں امریکہ ءِ جند ءَ را گوشگ بہ بی تو آ غلط نہ، پرچا کہ اولی رندا ایٹم بمب امریکہ ءَ یوز کرتگ ات ناگاساکی ءِ تہا، مرچی آئی یک مثالے، یروشلم آئی یک مثالے۔ تو گوشگ ءِ مقصد ایش کہ اے درائیں واقعات، درائیں تاریخ مئے دیما ایں کہ کجام وہدا، کجام وڑ ءُ پیما امریکہ ءَ وتی دہشت گردانہ عزائم دیما آرتگ انت۔ دومی نیمگا اے خطہ ءِ اگاں صورتحال ہم بچاریں، انچو کہ ما گندیں کہ روس ءِ وتی یک اسٹریٹجک اہمیت ءِ، پدا روس ءِ وتی یک پاورے اے خطہ ءِ توکا موجود ایں۔ پدا معاشی حوالہ چہ چین یک اہمیں کردے ادا کنگا ایں۔ اگاں امریکہ ءِ ہلاپا اگر یک اسٹینڈے استیں تو اے خطہ ءِ توکا آ ایران ءِ باز مضبوطیں اسٹینڈے مارا گندگا کیت۔ اگاں اے درگتا پاکستان، روس، امریکہ، پاکستان، روس، چائنا یا کہ ایران ءِ اگاں سیادی بہ بی، گو کہ انچو کہ ساجدی صاحب ءَ گوشت کہ سیکورٹی حوالہ چہ امریکہ ءِ واستہ یک مزنیں چیلنجے بوت کن، مشکلے پیدا بوت کن، بلے پدا ہم معاشی حوالہ چہ اے ملک کہ استاں پاکستان ءَ را آ وڑا کمک کت شاید مہ کناں، پرچا کہ امریکہ ءِ وتی یک طریقہ کارے، I am ایف بہ بی یا کہ دگہ ہما مزنیں انٹرنیشنل ڈونر ایجنسی بہ باں، امریکہ ءِ تابع آں، پدا ہم پاکستان ءِ واستہ معاشی لحاظا بازیں جنجال دیما بوت کناں۔ بلے مرچی یک اہمیں ڈیولپمنٹے چہ پاکستان ءِ نیمگا اے اتکا کہ تربیلا غازی و اٹک ضلع کہ پاکستانی کمانڈوز کہ استاں کہ آہانی تربیت کنوک ہما امریکی سیکورٹی اہلکار کہ استاں، آہانا پاکستان ءَ یل دئیگ ءِ حکم دئیگ بوتگ کہ پاکستان یلہ بہ دیاں۔ بزاں کہ یک نیمگے ءَ پاکستان بھی وتی کوشش ءَ کنگ ءَ انت کہ اے جاورھالاں چہ درآیگ ءِ واستہ امریکہ ءَ را پریشرائز کنگ ءَ، بلے چونکہ امریکہ ءِ قد و بالاد مرچیگیں صورتحال ءِ تہا انچو کہ نذیر ناجی ءَ گوشت باز مزن انت، بلے امریکہ کوکے کا دیما روگ ءَ انت، اے معاملاتانی تہا کہ پاکستان ءِ واستہ کم مشکلات آں۔ پدا اے گوشت کہ جان کیری کہ اتکا اے معاملات، تو گوشے کہ یک سلسلہ کہ ہما ناراضگی بوتا، آ ناراضگی تقریباً ختم بیگی نیمگا روت انت۔ گیشتر گپ جنیں ادا مئے گونا وش نیوز ءِ تجزیہ کار و زانتکار واجہ حنیف دلمراد ہمراہداری کنگ ءَ انت۔ حنیف دلمراد ءَ گپ و تران کنیں۔ السلام علیکم واجہ۔ سلامت باتے واجہ۔ واجہ شما جوڑ و وش ئے؟ سلامتی۔ واجہ حنیف دلمراد، ایبٹ آباد آپریشن، اسامہ ءِ کوش، پدا روچ پہ روچ نوکیں ڈیولپمنٹ دیما پیداک آں، پاک امریکہ سیادی بابت ءَ شما ہم چم سکاں، شما ہم چارگئے، بازیں معاملات گندگئے، شما مرچیگیں صورتحال کہ ڈیولپ بوتا پاکستان مشکلات چون گندگئے؟ پاکستان ءِ سرظاہر ءَ وہ مشکلات ہستاں، ولے ایشیں کہ باز معاملہ ءِ توکا اے چارگ بیگ ءَ کہ پاکستان مشکلات ءِ توک ءَ، بلے من ہمے سمجھاں کہ پاکستان ءِ گورا بازیں انچیں آپشنز کہ ہستاں، اگر پاکستان آ آپشناں استعمال بکنت، پاکستان مشکلاں چہ در اتکا۔ مثلاً باز آپشن اے وڑا استعمال کو، وہدے کہ اسامہ بن لادن ءِ مسئلہ اتک، آئی ءِ کوش ءِ مسئلہ اتک، گڑا آئی ءِ دو سئے روچ ءَ رند صدر زرداری ءَ تو دیت، روس ءِ یک دورہ کتگا۔ جی، جی۔ اود ءِ پریزیڈنٹ ءِ گونا ملاقات کتگا۔ یعنی کہ امریکہ ءَ چیزے دباؤ پاکستان ءِ سرا داتا، بلے پاکستان ءِ گورا اے آپشن موجود اتاں کہ آ وتی دگہ ہما کہ طاقت کہ استاں، آیانی گونا سنگتی بکاں، آیانی گونا معاملاتانا جوڑ بکنت۔ تو من سمجھاں ہما اے پاکستان ءِ ہما اہم ءُ بولڈیں اسٹیپ ءَ رند جان کیری مروچی اتکا پاکستان ءَ اے گپانا کنگ ءَ۔ نہ، مرچی اگر تو ہمے گپ ما ڈسکس کنگ ءَ کہ روس ایں، چائنا یا کہ امریکہ دشمنی حوالہ چہ ایران ادا موجود ایں، ایشانی اگر سیادی بی تو چہ امریکہ ءِ واسطہ مشکلات پیدا کرت کنے؟ نہ، امریکہ ءِ واسطہ مشکلات پیدا، یکی و ایشی کہ تو گوشگے مشکلات پیدا بیاں، من سمجھاں امریکہ ءِ واسطہ مشکلات پیدا استاں، موجوداں، پیدا بوتگاں۔ آ اے وڑا کہ پاکستان کہ استے، امریکہ پاکستان ءِ ضرورت نہ، بلے پاکستان امریکہ ءِ ضرورت استے، پرچا کہ پاکستان یک اہمیں زونی ءِ سرا نشتہ، پاکستان یک اہمیں طاقتے استے، پاکستان ٹریڈ ءِ حوالہ ءَ، نہ، واجہ، حنیف اگاں کنزیومر مارکیٹ ءِ حوالہ ءَ، اے درائیں چیز نہ، حنیف اگاں درو پلس پوائنٹ رواں پاکستان ءِ حق ءِ توکا، اور ہمے پلس پوائنٹانی تحت ءَ امریکہ مجبور کہ پاکستان ءَ وتی ہمراہ ءَ بزوری۔ ٹھیک ہے، حنیف اگاں ادا گپے بچار کہ تو گوشے کہ پاکستان، امریکہ پاکستان ءِ ضرورت ہے، پاکستان ءَ را امریکہ ءِ ضرورت نہیں۔ گڑا اگاں معاشی فیکٹر بچار تو چے گوشے کہ امریکہ ءِ ضرورت نہیں پاکستان ءِ؟ ما ہمے گپ آیاں کہ امریکہ ءَ ہی پاکستان ءِ ضرورت استیں، بلے پاکستان ءِ گورا آپشن امریکہ ءَ چہ گیشتر آں۔ نوں ضرورت ایشیں کہ مئی حکمران کہ استاں، آ اے آپشنانا صحیح معنی ءِ توکا استعمال بکناں۔ مثلاً چائنا اگر ایسٹ ءِ یک طاقتے استیں، بلے فار ایسٹ ءَ چوشیں بازیں کنٹریز استاں کہ چائنا، پاکستان وتی ٹریڈ ءَ ڈیولپ کنتے آیانی گونا، پاکستان دو طرفہ تعلقات آیانی گونا ڈیولپ کنتے۔ او ہمے وڑا سارک کنٹری کہ مئی گورا موجود آں سب کانٹیننٹ ءِ توکا، آیانی گونا پاکستان یک جوانیں رولے بیت کن ٹریڈ ءِ حوالے ءَ، دگہ معاملاتانی توکا۔ جی، جی۔ جی واجہ۔ گپ کن، گپ کن۔ ما ہمے گوشیں کہ ٹریڈ ءِ حوالے ءَ آپشن است، اور دومی حوالہ ایش کہ پاکستان ءَ یورپی یونین ءِ گونا شمارا اے حتماً یاد بیت، چیزے ٹائم بیگیں الگیں گوستگیں ماہ ءَ بھی معاملات بیت، آ اے وڑا کہ پاکستان ءَ یورپی یونین ءِ گونا ٹریڈ ءِ چیزے ایگریمنٹس کتگاں، آ اے وڑا کہ چیزے گڈز کہ استاں، آ پاکستان یورپی منڈی کہ استاں، یورپی یونین کہ 28 کنٹریز کہ استاں یورپی یونین ءِ، آ کجام بھی کنٹری ءَ پاکستان وتی چیزانا برتگاں، مثلاً کاٹن ءِ، ہما کہ نقدآوریں فصل استاں، کاٹن ءِ، دگہ نہ، نہ، گڑا حنیف ادا اے سوال پیدا بیت، انچو تو گوشگ ءَ، تئی گپ اگاں مردم بچاری تو پاکستان ءِ واسطہ ہچ مشکلات نیست، پاکستان بالکل سہل انداز ءَ وتی معاملات ءَ دیما برت کن۔ گڑا پرچا پاکستان ءَ چہ گامگیج نہ زورگ ءَ ہمے کنٹریز ءِ نیمگ ءَ دیما روگ ءَ، پرچا امریکہ ءَ انگت چمداری ءَ کنگ ءَ؟ اے بس سک باز اہمیں گپے نا، اے وڑا اہمیں گپے کہ ہما دہشت گردی ءَ انچو امریکہ گوشی من آماچاں، امریکہ گوشی من دہشت گردی ءَ چہ ڈسٹرب بیتگاں، ہمے وڑا پاکستان ءِ دیما دہشت گردی بھی پاکستان ءِ دیما یک چیلنجے استے۔ پاکستان اے دہشت گردی ءِ جنگ ءِ توکا امریکہ ءِ یک اتحادی ہے اور پاکستان اے معاملہ ءِ توکا امریکہ ءِ گونا ہمراہداری کنگ ءَ کہ اگاں تو دہشت گردی ءِ خلاف جنگ ءَ تو من بھی دہشت گردی ءَ چہ سک باز متاثر آں اور من بھی دہشت گردی ءِ خلاف یک جنگے کنگ ءَ۔ اے بنیاد ءِ سرا، اے گپانی سرا مئی تئی یک اتحادے استے۔ نہ، اگاں باندا پاکستان امریکہ گوں سیادی ہلبرے تو پاکستان کو دہشت گردی تقریباً ہلاس بی۔ نہ، اے وڑا نہیں، اے وڑا نہیں۔ پاکستان ءِ واسطہ اے چیلنج وت استے۔ یکے استے کہ اندرونی حوالے پاکستان ءِ توکا چیزے مسئلہ استاں کہ آئی ءَ پاکستان ءَ آئی ءِ حل کنگ ءِ واسطہ، آئی ءِ گیشگیوار ءِ واسطہ حتماً چیزے اڑاند کہ استاں، چیزے مسئلہ کہ استاں، آ در پیش کاینت۔ بلے اے گپ ءَ ما گوشگا اوں کہ اگر انٹرنیشنل حوالے ءَ پاکستان ءِ پوزیشن ءَ بچارے، پدا دمگ ءِ حوالے ءَ، ریجن ءِ حوالے ءَ پاکستان ءِ پوزیشن ءَ بچارے، پاکستان یک بہترین اور مضبوط پوزیشن ءَ نہ، پاکستان بہترین مضبوط پوزیشن ہے، بلے پاکستان ءِ مرچی توکا جاورحال کہ استاں، تئی جاورحال معاشی حوالہ ءَ بچاریں، بے روزگاری ہے، لوڈ شیڈنگ ہے، مردم استیں احتجاج کنگ ءَ، مردم تکانسر، گڑا پاکستان اگر چوشیں پوزیشن تو پاکستان ءِ مہلوک پرچا گڑا اے معاملہ تو چو چارے شما گڑا؟ نہ، اے معاملات ءَ ہما ٹیم ءَ گیشینت کت کنے کہ بچا یک باز آپشن پاکستان، یکے ہستیں باز آپشن ایراں، دومی ایشی کہ پاکستان ءِ دیما بازیں مسائل پاکستان ءِ دیما ایر انت۔ نوں اے گورنمنٹ کہ ہستیں اگر یک چیزی ءِ سرا اگر صحیح معنی ءِ سرا توجہ دئیگے اور دگہ چیزانا نیگلیکٹ کنگے، تو اے نیگلیکٹ کنگے وجہ چہ مثلاً کے سی اے معاملہ ءَ بزور، دگہ امپلائیانی معاملہ ءَ بزور، لوڈ شیڈنگ بینت اور دگہ فوڈ کرائسس کہ پاکستان ءِ توکا پیدا کہ آ تئی انچیں مسائل ءَ کہ پاکستان ءِ حکمران کمے توجہ بدیاں اور کمے بولڈیں اسٹیپ بزوراں، من سمجھاں آ مسئلہ اکا انچکیں بلائیں ایم این اے کہ آیانی توکا پاکستان ءَ وتی نا واجہ، واجہ حنیف، اگاں پاکستان بولڈ اسٹیپ بزوری، پاکستان ءِ I am F ءِ واما، پاکستان ءِ کپنے ایشیا بینک ءِ واما، ورلڈ بینک ءِ واما، ایشاں گڑا پاکستان کجام بنیاد است ایشاں پورا کا چون ایشاں دیما داشت کن؟ نہ، ایشی ءَ اے معاملہ ہما ٹیما پاکستان گیش گیوار کت کن کہ وتی ٹریڈ ءَ بوسٹ کت کن، انچو من ترا پیسرا گو فار ایسٹ ءِ گونا یک رابطہ بکنت، سب کانٹیننٹ ءِ کنٹریز کہ استاں، آیانی گونا ٹریڈ و دگہ معاملات کہ استیں وتی جوان بکنت، ہمے وڑا یورپی یونین ءِ گونا آئی ءِ لہتے چیز استاں اور مڈل ایسٹ پاکستان ءِ باز نزیکیں سیادی آئی گونا استاں، آئی گونا اے چیزانا بوسٹ بکنت اور I am F ءِ ہمودا کہ معاملہ ءَ بچا، I am F ءِ معاملات کہ استاں مرچی شروع نہ بیتگاں، اشانا تقریباً بازیں سال بیگیں، دو دہائی ءَ چہ گیش بیگیں اے معاملہ الگیا۔ نوں ایشی ءِ وامانی جہاں تک معاملہ کئیت، وامانی دئیگ ءِ ٹائم کہ استیں، اے باقاعدہ یک انچیں مستقل پالیسی ءِ دیما بیارنت کہ کجام بھی گورنمنٹ کہ وہدے کہ الیکٹ بھی کئیت، آ اے معاملہ ءِ توکا وتی ٹریڈ، وتی دگہ سامان آئی ءَ کہ بلڈ کنت، ایشی ءِ بنیاد ءَ وامانا دیان بکنت۔ نہ، تو چے گوشے کہ پاکستان امریکہ ءِ سیادی اگاں مستحکم بیت تو اے خطہ ءِ واستہ آ موزوں تر نہ کہ پاکستان امریکہ ءِ یک سیادی دیما بروت ءَ کنچو روگ ءَ؟ نہ، اے تو پاکستان ءِ حق ءِ واستہ کہ آ سیاسی حوالہ ءَ، عسکری حوالہ ءَ کجام بھی کنٹری ءِ گونا، انچو امریکہ ءِ تو ذکر ءَ کنگ ءَ، آئی گونا یک تعلقاتے بلڈ کنگ لوٹیت، آ دو طرفہ تعلقاتے آئی گونا دارگ لوٹے، صحیح ہے، بلے اگر یک کنٹری ءِ اے بنیاد ءِ سرا پاکستان ءِ گونا کئے یا کجام بھی کنٹری ءِ گونا یک تعلقات ایر کنت کہ آودا ما صرف اور صرف وتی گپانا ایر کناں اور وتی کارا کشاں، گڑا ایشی ءَ چہ اے بھی کہ آ کنٹری اگر دباؤ ءِ توکا کئیت، کمو ٹیم ءِ واستہ آئی گونا یک ایگریمنٹ ءَ کاں، کمو ٹیم آئی ءِ گپا را منی، بلے یک انچیں ٹیمے کئے کہ آ برین اسٹارمنگ کاں، آئی ءِ عوامی دباؤ کہ استیں، آئی دگہ دباؤ نہ، حنیف، ادا یک جستے پیدا بیگا، پاکستان وتی دومی آپشن استعمال بکاں، امریکہ ءِ گوما ما سیادی کہ استیں، آئی ءَ را غیر مستحکم بکاں، دومی آپشن ءَ برو، گڑا افغانستان ءَ چون کنے، انڈیا ءَ چون کنے، پاکستان ءِ خطہ ءِ توکا مزید مشکلات پیدا کت نہ کناں؟ نہ، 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 پاکستان ءِ واستہ مشکلات پیدا نہ باں، مشکلات تو امریکہ ءِ واستہ پیدا بینت، پاکستان ءِ واستہ اے وڑا مشکلات پیدا نہ باں کہ ہما جاگہ ءَ کہ نشتہ، امریکہ نشتہ، آئی ءِ انتہائی شمال ءَ روس ایں کہ پاکستان آئی گونا تعلقات ہم بہتر کنگ ءَ، انچو مطلب صدر زرداری ملاقات ءِ گپ جا، ہمے وڑا آئی ءِ ایسٹ ءَ کہ استیں، آ چائنا نشتہ، آئی گونا پیسرا چہ پاکستان ءِ شریں تعلقات استاں۔ نہ، گڑا افغانستان ءِ جو صورتحال خراب ہے، پاکستان ءِ واستہ دیمترا مشکلات ءِ باعث نہ بی؟ نہ، اے افغانستان ءِ صورتحال ایشے کہ اے امریکہ ءِ سر ءِ درد ہے، پاکستان ءِ سر ءِ درد نہیں کہ آ اودے معاملات ءَ چکا بکن، امریکہ ءِ وتی فوج یا نیٹو فوج اودا اتحادی کہ اتکگاں، اے آیانی سر ءِ دردی ہیں کہ آ اودا یک مستقل، یک اسٹیبل گورنمنٹ ءَ چو کارنت۔ اے واجہ حنیف دلمراد، ما تئی منتوار تو مئے گونا ہمراہداری کو۔ بچارکاں، واجہ حنیف دلمراد مئے گونا گپ و تران کنگ ءَ ات، دل ءَ گوشت کہ گیشتر گپ بکنیں، بلے وہد ءَ مارا موہ نہ دات۔ انچو ما گوشت کہ اے یک انچیں ڈیبیٹے کہ ایشی سرا باز گپ بوت کن، دیمترا انگا نوکیں انکشافات دیما کاینت۔ انچو کہ نذیر ناجی ءَ گوشت کہ جان کیری کہ اتکا بازیں معاملہ تقریباً حل بوتگاں۔ نوں دیمترا چارے کہ اے صورتحال چے وڑیں شکلے دیما برت کن، پاکستان کہ مرچی نگیگیں جاورانی آماچ ایں کہ پاکستان کہ مرچی یک مشکلے کپتہ، پاکستان ءِ سرکار و پاکستان ءِ فوجی قیادت یا سیاسی قیادت چے وڑا پاکستان ءَ را صورتحال ءَ چہ کشی و پاکستان ءِ جاورحال بہتریں نیمگا شت کناں۔ ہمے دانکا گوں وتی دوزواہ رخان بلوچ ءَ رضا بدئیت، شما وش و وشحال بات۔